بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. لە دەرسی ئەوڕۆمان لە عیلمی ئوسولی فقه لە کتاب تلخیص الوجیزین گەیشتوین بە سەرچاوەی دووەم لە سەرچاوەکانی فقهی ئیسلامی یا سەرچاوەی شەریعەتی خوای پەروەردگار بە ناونیشانی السنە. سنە چییە لە زبانی عەرەبیەوە؟ سنە لە زبانی عەرەبی عبارة عن الطريقة المعتادة المحافظ عليها التي يتكرر الفعل بموجبها. ئەو بەو ڕێگایەی دەگۆترێ کە ئینسان دائیمەن یان هەر عادەتی وابی دەستی پێ بگری کە عادەتەن ئەو ڕێگایە دووبارە دەبتەوە، مەسەل لە بۆ هەر ئامانجێک بڕوا پێی. مەسەل بڵێن بۆ نمونە جەنابت تێ مزگەوتێ، ئەتۆ دوسێ ڕێگا هەیە، بە تەنیا بە ڕێگایەک تێی دەلێ کاکە ئەوە چییە تۆ ها ئەو ڕێگایەک تێ لۆ مزگەوت؟ دەلێ وەڵا ئەمن خوم پێگرتیە، یعنی هەر بەو ڕێگایە تێم. یا خود بە عەرەبی دەڵێن ئەوە سوننەتی منە، یعنی سوننەتی منە لە بۆ ئەوە سوننەتی من وایە هەموو ڕۆژ پێش نوێژی بەیانی بە نیو سەعات بە خەبەر تێم، سوننەتی من وایە دوای نوێژی بەیانی نانم تا ڕۆژهەلات. یعنی ئەوە پێی دەگۆترێ سوننەت لە زبانی عەرەبی، شتێک کەوا تو خۆت خودی خود پێگرتبی بەردەوام بی لەسەر بەو شتەی دەگۆترێ سوننەت. ئەمە لە ڕووی ئوسولیەوە استلاحیەوە لایەن ئوسولیەکان ما صدر عن النبي صلى الله عليه وسلم غير القرآن الكريم من قول أو فعل أو تقرير، هەر شتێک کەوا لە پێغەمبەر دەرچوو عليه الصلاة والسلام جگە لە قورئان، يعني چی هەبیجا غير القرآن الكريم، چونکە قورئان الكريم بی ئەوش لە پێغەمبەر دەرتێتی عليه الصلاة والسلام، بەڵام ئەو ڕاستەخۆ کەلامی خوایە بە ڕێگای جبرائیل عليه السلام بۆ هاتیە. بەڵام هەر شتێک ئەوە بلێ ئەوە قورئان نییە، جا قسەی پێغەمبەر بی عليه الصلاة والسلام یان سەلەم یەکسەر طبعا ئەویشە لای خوایە وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، بەڵام مەرجیش نییە هەموو شتەکانی لە پێغەمبەر دەربچی عليه الصلاة والسلام ببێت بە شەریعەت. دوای باز دەکەین چونکە لەوانەیە دە کاری پێغەمبەر عليه الصلاة والسلام خۆی ئەنجام دایە وەکو ئینسان، هەرچەندە ئەو شتانەی کە وەکو ئینسانیش ئەنجام دەدا لەبەرەوە ئەو ئینسانە ئەوەندە دیندار و خواناس بووە، خوای گەورە پاراستی لە تاوان و گوناح، زۆربەی ئەو کارە عادیانەش کە ئەنجام دەدا سبحان الله زۆر بە شێوازێکی جوان ئەنجام دەدا. بەڵام ئێمە وەکو بلین ببێت بە سەرچاوە دەست پێ بگرین، طبعا دائما قسەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام یا کردەوەکانی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەگەر وەکو شەرع بلێ یان وەکو وەحی وەکو دینداری خواناسی و خواپەرستی بلێ ئەوە دەبێت بە سەرچاوە فقیەکە. ئەو تەقریر، تەقریر چییە؟ لە لای سەحابان بووە قسەشیان کردیە، کردەوەشیان ئەنجامدایە، خۆی لێ بێدەنگ کردیە، یاخود لە ناویانیش نەبووە، با بڵێم بەس خەبەری بۆ هاتیە سەحابە وایان کردووە، ئەو خۆی بێدەنگ کردووە. بێدەنگی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام بەلایەنی کەم نیشانەی ئەوەیە ئەو شتەیە جایزە، چونکە سەحابە هەلەک بکە پێغەمبەر سەلەم بێدەنگ نابی لە هەلەی سەحابان. جا کە بێدەنگ بووە وتمان بەلایەنی کەم ڕازیە، بەڵام جاری وا دەبی لەوانەیە ئەو بێدەنگیەی ئەو حەتە بەرەو سوننەت و واجبیش بچی. ئەگەر دڵخۆش ببی، کەیف خۆش ببی، یان هانی خەڵک بدا بۆ ئەو کارەیە، یعنی کەواتە نیشانەشی ئەوەیە، نیشانەی ئەوە شتەکە باش. جا ئەو سوننەتە بەڕێزان ئایا قسەی پێغەمبەر بی عەلەیهی سەڵات وەسەلام یان فعلی بی یان تەقریری بی، بە چەند شێوازێک زانایانی عیلمی ئوسولی فقه سوننەیان دابەش کردووە. یەک لەو شێوازانەی کەوا با بڵێم سوننەتیان دابەش کردیە بۆی من حيث الماهية. ماهية يعني ذات، يعني حەدیث لە خودی خۆی. ئەوە لەسەر ئەو بناما ئەو بنسینەیە حەدیثیان کردە چەند جۆرەک، کردیتیانە سێ جۆر. یەکیان لێ ناوی لێنا السنة القولية، یەک السنة الفعلية، یەک السنة التقريرية، کە پێناسەی سوننە لە ڕووی ئیستیلاحیەوەش هەر زیاتر پێناسەکەی لە ڕووی ذات و خودەوەکەوەی، یعنی ئەوانەیە. جا لێرە کە دەڵێن سوننەی قەولی معنای ئەوەیە ئەو شتانەی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەو قسانەی لە مناسباتی جۆراوجۆر. لە مەبەستی جۆراوجۆر باسی کردبی. ئەو قسانەش وەکو باسم کرد، یعنی وەکو شەریعەت باسی کردبی. بۆ نمونە پێغەمبەر دەفەرمێ انما الاعمال بالنیات وانما لكل امرئ ما نوى فمن كانت هجرته الى الله ورسوله فهجرته الى الله ورسوله ومن كانت هجرته لدنيا يصيبها او امرأة يتزوجها فهجرته الى ما هاجر اليه. رواه البخاری و ابو داود. پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام دەفەرمێ هەموو کردەوە بە نیەتە، هەر یەکەشیش لەسەر نیەتەکەی خۆی خوای گەورە کردەوەکانی بە قسمەت دەکا یان ئەجر و پاداشی بۆ دەنووسی. جا ئەوەی کەوا کۆچ کردەکەی بۆ خوا و پێغەمبەر بێ عەلەیهی سەلات وەسەلام خوای گەورە ئەجرەی بۆ دەنووسرێ. یان هەیە کۆچ دەکا بە ناوی کۆچکردن تێت، بەڵام لە ناخەوە لە بۆ تیجارەت و بازرگانیە، خوای گەورە تەمەشای دەکا وەکو بازرگانەک. یان لە بۆ ئافرەتەک تێ، بەڵام دەوێتی خۆفێ لەگەڵ خوای گەورە ناکرێ، من تو تەعامل لەگەڵ یەکدی دەکەین بەلایەنی زاهریەکە، ئەوە مە ئێستا قسان دەکەین، تو بابەتەک باس دەکەی عوزرەکت هەیە، من أمرنا أن نحكم بالظواهر، عوزرەکەی تو قبول بکەم، بەڵام ئایا ئەو عوزرەی تو لەکن خوای گەورە چەند قبولە؟ من غەیب نازانم، نازانم مەسەلەکە چییە، لەوانەیە تو ڕاست بلێ ڕاست نەلێ حاشیشم بۆ، لەوانەیە من ڕاست بلێم ڕاست نەلێم، بەڵام ئەوەی دەزانی خوای گەورە دەزانی. لە قیامەت ئەوانەم کەشف دەبی یەومە توبلە السەرائر. لەبەرەوە سەحابە هەبووە یان نەفەر هەبووە کۆچی کردیە لە مەکەی لە بۆ مەدینە، زۆرتر مەبەستەکە ئافرەتەکە بووە. هەر لەبەرەوەش لە حەدیسەکە باسی هاتیە ئینجا هیجرەتەکەی لە بۆ ئەوەیە. لەبەر ئەوە نیەت زۆر زۆر مهمە لەو مۆزوعانە، بەڵام ئەوەی مەبەستمانە ناخەکە نییە، بەڵکو ئەو قسانە قسەی قەولی پێغەمبەرە عەلەیهی سەلات وەسەلام، کەواتە ئەوە سوننەی قەولیە. سوننەی دووەمین پێی دەگوترێ السنة الفعلیە، وهي ما فعله النبي صلى الله عليه وسلم كأداء الصلاة بهيئاتها وأركانها ومثل قضائه بشاهد واحد ويمين المدعي. تەمەشا دەکەین مەسەل سوننەی فعلی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام زۆرە. بۆ نمونە مەسەل ئەنجامدانی نوێژ بەو هەیئات و ئەرکانانەی کە ئێستا هەیە، ئەوە لە قورئان وا باس نەکرایە، قورئان دەڵێ واقیموا الصلاة، بەڵام پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام دەفەرمێ صلوا كما رأيتموني أصلي، یعنی چۆن من فعلەکەی ئەنجام دەدەم، کەواتەوە سوننەشی فعلیە. یان بڕیاردانی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام خۆی دەڵێ البینة على المدعی واليمين على من أنكر، بەڵام پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام بە فعلی خۆی قەزاوەتی بە چ کردیە؟ بە مدعیەکە کە داوای کردیە دەلێ فلان کەسە مەسەل بۆ نمونە مالی بردیمە، فلان کەسە لێی دامە لەگەڵ یەک شایەت، بەڵام مدعیەکە لەگەڵ شایەتەکە دەبی چ بکات؟ سوندی بخوا. یعنی گە شایەتەکە گوتی ئەمن سوندێ دەخۆم ئەو پیاوەیە بەڵێ لە فلان کەسەیدا، کابراش بە خۆی سوندەکە بخوا، ئەوە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام ئەو قەزاوەتەی کردیە. مەزهەبی ئیمام شافعیش لەسەر ئەو فەرمایشتە دەڕوات، دەڵێ ئەگەر دوو شایەدیش نەبوو بەڵام یەک شایەدیش عادلیش هەبوو خۆشی مدعیەکە سوندی خوارد، ئەوە حکومەکە جێبەجێ دەکرێت. بەڵکو پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام ئەو حکومەی کردیە بە فعلی، بە عەمەلی، کەواتە ئەو سوننە شەریکی چییە؟ فعلیە. سنەتی سێیەمینمان السنة التقريرية. سنة تقريري أو اشتيا، وهي سكوت النبي صلى الله عليه وسلم على إنكار قول أو فعل صدر في حضرته أو في غيبته وعلم بها. بێدەنگی پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام لە ئینکار نەکردنی شتێک، قەولێک یان فعلێک ڕووی دابی لە لای ئەو، لە خزمەت ئەو، یاخود ڕووی دابی لە لای ئەویش نا، بەس دوای ئەوە لۆیان گێڕابیەوە باسیان کردبی ئەو بێدەنگیە. فهذا السكوت يدل على جواز الفعل وإباحته. ئەو بێدەنگیە دەلالەت بەلایەنی کەم لەسەر چ دەدا؟ لەسەر جائزبوونی ئەو کارەیە یان حەلالبوونی ئەو کارە. بۆ لأن الرسول صلى الله عليه وسلم لا يسكت عن باطل أو منكر، چونکە پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام بێدەنگ نابی لەسەر شتێکی باطل یان شتێکی منکار. بۆ نمونە مثل وەکو نمونەی ئەوەمان هینایە إقرار الصحابيين اللذين تيمما ثم وجدا الماء فأعاد أحدهما. الصلاة ولم يعد الآخر. هەر وەکو مە لە حەدیسێکی صحیحمان هەیە کە ئیمامی ئەبو داود و دارمی و حاکم بۆمان ڕیوایەت دەکەن، دوو سەحابە لە سەردەمی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دیارە بە ڕێگایەکدا دەڕۆن، کاتی نوێژ تێ ئاویان نییە، ئاو نابیننەوە، هەردووکیان تەیەموم دەکەن. دوای ئەوە کە تەیەموم دەکەن ئاو دەبیننەوە. جا یەک لە سەحابەکان چ دەکات؟ دەستنوێژ دەستێنتەوە، دوایە چش دەکات؟ نوێژەکەش دووبارە دەکاتەوە. بەڵام ئەوی تریش دەلێ کاکە ئەمن ئەو کاتێک کە نوێژم کرد بە عوزر کردم، تەیەمومم کرد، ئەمن لۆ دووبارەی نوێژەکەی بکەمەوە، ئەمن نوێژەکە دووبارە ناکەمەوە. ئینجا ئەو خەبەرە کە دەگاتە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام، پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام چ دەفەرمێ؟ بەیە یەکەمەکە دەلێ لەکە الأجر مرتين، ئەتو دوو جار ئەجرت بۆ دەنووسرێ، تۆ دوو جار خۆت ماندی کرد، نوێژێ ئەوەلتیش کەواتە دروستە، یە دووەمتیش هە دروستە. وقال للآخر يعني دومين أصبت السنة وأجزأتك صلاتك، ئەتو بە پێی سوننەت ڕۆیشت، لۆ چونکە تۆ نوێژ دوو جارە دووبارە نابتەوە. هەر وەکو لە حەدیسەکە نەسەکەمان بۆتان هیناوە، عن أبي سعيد الخدري قال خرج رجلان في سفر فحضرت الصلاة وليس معهما ماء، چونە سەفەرەک و کاتی نوێژات ئاویان لەکن نەبوو، فتيمما صعيدا طيبا، تەیەمومیان کرد، فصليا ثم وجدا الماء، نوێژیان کرد ئینجا چیان ئاویان بینی، فی الوقت، هێشتان کاتی نوێژ بلێ نیوەڕان بووە، عەسر بووە، مەغریب بووە، کاتەکەی کۆتایی پێ نەهاتووە، فأعاد أحدهما الصلاة والوضوء ولم يعد الآخر، یەکیان نوێژەکە و دەست نوێژەکەی دووبارە کردەوە، ئەویش دووبارەی نەکردەوە. ثم أتيا رسول الله صلى الله عليه وسلم، هاتنە خزمەت پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام، فذکرا ذلک له، لە بۆ پێغەمبەریان باس کرد عەلەیهی سەڵات وەسەلام، فقال للذی لم یعید، لە بۆ ئەوەی کە دووبارەی نەکردەوە، اصبت السنة واجزأتک صلاتک، بە پێی سوننەت جولایەوە نوێژەکە دروستە. وقال للذی توضأ وعاد لک الاجر مرتین، ئەتوش دوو ئەجرت دەگاتێ. باشە برایان، جا ئەم شتانە هەبووە. یان ومثل عدم إنكار لعب الغلمان بالحراب في المسجد، یان لعب الغلمان بالحراب في المسجد، پێغەمبەر صلی الله علیه و سلم جارێکی تەماشا کرد هەندێک با بڵێم ئەو عەبدو یان خزمەتکارەکان لە ناو مزگەوت بە حێراب گەمەیان دەکرد، پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئینکاری نەکرد. کەواتە نیشان ئەوەیە وەکو نیمچە ریاضەکە یاخۆد مەسەل تەدریبەکە لە بۆ غەزا و جەیش و جا ئایا بەدارە بە شمشێرە خۆ لێک نادەن، وەکو زیاتر گەمەکردن بە ئیشەکەی دەکەن کە ڕازی بووە، ئەو نیشانەی ئەوەیە ئەوە جای حەرام نەبووە ئەو شتەیە. جا دەلێ لێرەش ملاحەزەک وەرگرین وەکو باسمان کرد، ويلاحظ هنا أن إباحة الفعل المستفادة من سكوت النبي صلى الله عليه وسلم لا تعني أن الفعل لا يكون إلا جائزا فقد يكون الفعل واجبا أو مندوبا بدليل آخر. بێدەنگی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ئەوە نیشانەی ئەوە نییە بەس بڵێن شتەکە فعلەکە بەس جایز بی، جاری وا دەبی ئەو بێدەنگیە بە قسەشی دیکە، بە فعلەشی دیکە، بە حەرەکاتێکی دی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لەوانەیە بەرەو واجببوون و سوننەتیش بڕوا. ئەوە دەربارەی جۆرەکانی سوننەت لە ڕووی چوە؟ لە ڕووی زات و ماهیەتەوە. پێش ئەوە بیستنا دابەشکردنەکی دیکە بۆ سوننەت، لێرە تێبینی و ملاحەزەک زۆر مهمە ئاگامان لێبی، السنة في الأمور الدنيوية البحتة. هەندە جار وا دەبی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەندە کار ئەنجام دەدا وەکو مشەریع ئەنجام نادا، وەکو تەشریع، بەڵکو ئەنجامی دەدا وەکو ئینسان. ئایا قسەک دەکا، ئایا مەسەل فعلەک ئەنجام دەدا، ئەلەو حالەتە بەڕێزان ئەوە ناکە تەشریع. بۆ نمونە مەسەل نمونەی لە بۆ هۆرد لایەن بینین تەماشا دەکەین لە قەول جارێکیان پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام وەکو لەو حەدیث صحیحات و ئیمامی مسلم و ئەحمەد بۆمان ڕیوایەت دەکەن بەڵای مەجموعە کەسانێک دادەچی دەنگێکیان لێ بەرز دەبۆوە، ئیمامی ئەنەس بۆمان دەژێرتەوە دەفەرمێ سمع رسول الله صلی الله علیه وسلم اصواتا فقال ما هذا، ئەو دەنگە چییە؟ قالوا يلقحون النخلة. یان گەلە جا فەلاح و جۆتیار کاوری شتێک دەکەن، جا دەنگیان لێ بەرز دەبتەوە، ئەوانە خورمەی دار خورمەی مەترەبە دەکەن. جا ئەویش فقال لو تركوه فلم يلقحوه لصلح، ئەگەر وازیان لێ بینابایە و ئەو مەترەبەکردنەشیان نەکردبایە لە خورمەکان پێدەگەیشت. فتركوه، ئەو خەبەرە گەیشتەوان وان جوازیان لێینە. فلم يلقحوه فخرج شيسا. سبحان الله، بەرهەمەکە هەندێک زەعیف و هەندێک هەنە بەرهەمی نەبوو. جا بە پێغەمبەریان فەرموو عەلەیهی الصلاة والسلام، گوتیانەی پێغەمبەری خوا والاد، یعنی بڵێن بەرهەم نەبوو. جوت ما لكم؟ قالوا تركوه لما قلت دبرتو. فقال رسول الله صلى الله عليه وسلم إذا كان شيء من أمر دنياكم فأنتم أعلم به. شتێک بوو پەیوەندی بە شتی دنیای خۆتان بوو، منش لەوانەیە ڕەئی خۆم دەرببڕم، بەڵام من بۆ شارەزاترن. فإذا كان من أمر دينكم فإلي، بەڵام ئەگەر پەیوەندی بە دینەوە بوو دەبین بۆ پرسیارم دەکەن. لەبەرەوە زۆر جار سەحابە هەبوونە پرسیاریان لێکردیە، ئەوە ڕەئیانەوە وەحیە. ئەگەر بیگوت بە ڕەئیە لەوانە بیان گوتە ئەمەش ڕەئی دیمانەیە. و لە غەزای بەدر حوبابی کوڕی مونذر گوتی ئەی پێغەمبەری خوا جەیشت لێرە داناوە ڕەئیانەوە وەحیە؟ گوتی ڕەئیە. وەڵای من ڕەئیەکی دیم هەیە. فەرموو چیە ڕەئیەکەت؟ کە ڕەئیە خۆی باس کرد، پێغەمبەر صلی الله علیه و سلم فەرموو وەڵا ڕەئیەکی جوانترە. فەرموو بابە ڕەئی حوبابی. ها پێغەمبەر صلی الله علیه و سلم چوونە پێش کافرەکان گەیشتنە ئاوی بەدر. ئاوی بەدر چەند ئاوەک بوو، وەکو کانی و شت بوو، هەریەک بە دوای یەک بوو. جا ئەو لە سەرەتای ئاوەکەی دانە پێغەمبەر صلی الله علیه و سلم. سەحابەکە فەرموو ئەی پێغەمبەری خوا ئێستا ئەگەر ئەوان بێن مەسەل هجوممان بکەنە سەر ئەمە قسێک بکژێینەوە پشتمان دەبتە وشکاتی، هەر دەخنشەی لە تێنە، با ئێمە بچین سەرەتای ئاوەکە و ئەوانەیش لە پشت خۆمان بەجێ بێنین. ئەو کات ئەگەر پاشەکشەشمان کرد ئاومان لە پشتە، یان دەتوانین ئاوەکەی لەوان تێک بدەین، یعنی ئەوە بی سوود لە ئاوەکەی وەرنەگرن. جا ئا تەماشا دەکەین ئەوە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لەو ڕۆوە بەجێی شێ دەکا، بەجێی بەسەر با بڵێین ئەو سەحابە بەڕێزە دەکات لۆ، چونکە شتەکە پەیوەندی بە قەزیەکی دنیاییوەیە. جا هەروەها بە فعلەکانیش طبعا ئەوە نمونە هەتا زەینامەن ئەو فعلی پێغەمبەر بوو، وبالنسبة لأفعال مثل أفعال الجبلية أي التي صدرت منه بحسب الطبيعة البشرية كالأكل والشرب. كابرا ئەودی ببوو دەی ئاواتمەوە ڕۆژێک سواری جێدرێژ بووم لە بەغدا بسوڕێمەوە، لە وڵاتان سواری جێدرێژ بوو، خۆ نە سوننەتە و نەوی کرد، هەمە سوار بوو. ئەو دی نەبووە، هەستەکە تارە هەبووە، سارە هەبووە، سواری جێدرێژی نەدەبوو، وانە بە تایبەتی لە ناو شارێکی مەسەل و کۆها قەڵەباڵغ و جێگایە نەبی لەو جێدرێژە وێرێ قشپل و ڕیخ و نازام چی تێ بکات، نا تر بە ئەسڵەن پێغەمبەر صلی الله علیه و سلم خاوین بوو، ئینجا ئین الله جمیل یحب الجمال، لەو شتی وا دەکات. ئەوە تێنەگەیشتنە، یان ئەو جۆرە خواردنەی خواردیان، ئەو جۆرە ئاوەی بەو شێوازە دەخواتەوە، ئەوە ئیلا مەگەر بە لەفزی دی بلێ. یعنی لەوانە زۆر کەسێ بلێ ئەرێ باشە ئەی مامۆستا وا دەلێی بەس لە خواردن، ئەدی لۆمە لەلای بەدەستە ڕاستە دەخۆین و مەسەل لە پێشە خۆمان دەخۆین، ئەوە بە دەلیلی دی هاتیە. كل بيمينك وكل مما يليك. هذا أصلا بە ابن عباس دەفەرمێ بەدەستە ڕاستە بخۆ، ئینجا لە پێشەوە خۆت بخۆ لەگەڵ زێ خۆت. یعنی کاتە بە حەدیسات بە تەئکیدی لێ دەکاتەوە بە قەولەکە، نەک بڵێم مجرد هەر فعلێک بکە سەر بڵێم ئەو فعلەیە تەواویە. هەرچەندە ئێمە دەلێین لەبەر ئەوە وەکو باسیشم کرد پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام تەنانەت کرد قسەکانیشی فعلەکانیشی سەتان نەوەتی هەمووی زۆر جوانە، هەمووی زۆر ڕێک و پێکە، حتی ئەگەر وەکو ئینسانیش ئەنجام بدا لەبەرەوە ئینسان هەتا بتوانی اقتدای پێ بکە. سەحابە هەبوو وەکو عەبدوڵای کوڕی ئیمام عومەر کە دایکمان عائشە دەفەرموێ کەسم نەبینیە بەقەدەر عەبدوڵا اقتدا بە پێغەمبەر بکە عەلەیهی سەڵات وەسەلام بیەوێ بالضبط وەکو ئەو وابی. یعنی حتی تەنانەت دەلێت جاری وا ڕۆیشتیە، یعنی حەولی دای پێغەمبەر مەگەر لە پێشی ڕۆیشتبی پێ خۆی لە جێنشین پێوی دابن، یعنی کە ئەندا اقتدای پێ بکە. ئەوە شتەکە هەر زۆر زۆر اعتیادی و طبیعیە. ئەوەش طبعا لە دینداری خواناسیان بووە، لەبەرەوە دەبیمە ئاگاداریمان بەوە هەبێ. ئینجا وەکو ئیلحاق بە فعلی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەکرێ هەندەشتی بە لە قەزیەی مەسەل جەیش و شەڕ و چۆنیەتی تەرتیباتی جەیش، یان هەندێک شتای لە صفاتی خۆی بووە تایبەت بەو بووە، مەسەل کە نوژنیە بووە خی گەورە مەجالی دایتێ. بەڵام لە ڕێشی پێ نەدایە چیدی ژنی دیکە بینی یان ژنەکان بگۆڕتەوە بە ژنی دیکە، یان وەکو ڕۆژی ویسالی هەبووە سێ ڕۆژ چار ڕۆژ بە ڕۆژی بۆ بێ فتارکردنەوە، ئەوانە هەندێک لە تایبەتمەندی خۆی بووە، هەندێک لە وەکو خیبرە و تەرتیباتی خۆی بووە. یعنی تۆ ئێستا بڵێ وەڵی پێ سەلم لە غەزایە جەیشی ئەوها سەف کردی، ئێمەش دەبی بچینە غەزایە جەیشی وا سەف کەین. ئێ تو سەفکردنی جەیشی وا یعنی ئەوە ڕێک لە بەرامبەری دژمنی سەف دەکەی، دەێ تۆ پەشێلێ لە هەموو لەناو بووە. ئەو دەبی شتی وانێ ئەو کاتی وابوو بۆ ئەوە حەریە هەموو لە یەک بەس بەرامبەر بڕۆن، ئەوە شمشێرە، ئەوی توش زۆرتر بی لە تەنیشت و بۆ ئەوان دەبنە توش دەبن توش شمشێرە خۆی لێ بدەیت. خەگە بەڵام لەوانەیە شەڕی ئێستەوانی نییە، تو لەوانەیە نەفەرێک لێرە دانەی مدەڕعەیە دەبابێ دوو نەفەری لە بۆ دانێ، لەوانەیە دەبی مشاتەکە لە پشت ئەو دەبابە و شتانە بڕوا. یعنی ناکرێت و بلێ وەڵا نەفسی نەخشە و خوتەی سەردەمی پێغەمبەر دادەنێم عەلەیهی سەڵات وەسەلام. ئەوە یان ئەو بە شمشێر شەڕێکی لێنە توش بە شمشێر بینە، شمشێر خۆ بەرامبەر ئەوە ڕاناوەسی وأعدوا لهم ما استطعتم من قوة. المهم دەبی لەو مەوزای ئەوە تێبگەین. یعنی حتی هەندێک شت هەیە لە سنەی تەنانەت قەولی و فعلیش بەڕێزان، یعنی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هەندێک جار ئەنجامی دایە خۆی سەبەبی ورودی حەدیث زۆر مهم لۆ ئەو حەدیثە وارد بووە. جاری وا بووە لەوانەیە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام کە حتی هەندە حەدیثەیە کە دەلێی أفضل الأعمال بە چەندەها ڕیوایەتاتیە هەیە، مثلا الصلاة على أول وقتها، هەندە جار وایەت بر الوالدين، هەندە جار وایەت الجهاد في سبيل الله، پێکەوە کۆکرایتەوە. یعنی جاری وا بۆ مثال سەحابات وە پرسیارێکی بە تەنیا لێ کردیە، تەمەشا دەکەین یەکسەر گوتی ئەگە دەچیە ناو بەهەشت با زبانە تەڕ بێ بە زکری خوا، ئەوە داوای شتێکی دی لێکی دەولە ناو بەهەشت شتێکی دی پێگوتیە. ئەوە وەکو حەکیمەک ڕاستە ئەو عیبادەتەی پێی گوتی عیبادەتێکی زۆر گەورەیە، بەڵام تەمەشا ئەو شەخسە و ذاتی ئەو شەخسەی کردیە، ئەو شەخسەیە ئەو عیبادەتە لە بۆی زۆر باش بووە. دایک بابێکی ئەختاری هەبوو بەتەنێ لە مالی نەوتی فەفیهما فەجاهی بڕۆ جیادی تو ئەوەیە. جەهەندێک خەڵکەیە لەو جۆرە بابەتانە حالی نابی. لەبەرئەوەمە دەبی بزانین حیکمەت لە ورودی ئەو حەدیسە چییە. ڕاستە ئێمە قاعدەشی ئوسولیمان هەیە العبرة بعموم لفظ لا بخصوص السبب، ئێمە دایبەن ئەگەر لەفزێک بوو لە خوا پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام عیبرەت لە لەفزەکە وەردەگرین نە لە دابەزینی ئەو، بەڵام جاری واشە بووە. ئێستا مەسە زۆر کەسەیە ئەو حەدیسە دەکاتە بەڵگە و دەلیل لەسەرەوەی دەلێ وەڵا نوێژ بکە و بە ڕۆژی بە و زەکات بدە و حەج بکەوە، ئەوە گەلتێ ئەو عرابیە کەی پێغەمبەری خوا چ بکەم بچمە ناو بەهەشت، فەرموو نوێژ بکە و ئەگەر توانات هەبوو بە ڕۆژی بە پارەتە و زەکات بدە، حەج مەجالت بوو شروطەکانی لاتە دی لە عمرت جارە حەجێ، فەرمووی لەوەندەی زیاتر ناکەم و ڕۆیشت. فەرمووی ئەگەر یەک دەتانەوێت تەمەشایەک لە هەلی باشی بکەن تەمەشایەوە بکەن. بەڵام ئەوە معنای ئەوە نییە لەوانەیە لە بۆ ئەو پیاوە لە بۆ ئەو زروفە لە بۆ ئەو وەزعە ئەوە هەرەوەندەی پێ بووە، تازان حەدیثی عهد بە ئیسلام بووە. بەڵام تەمەشا دەکەین لە بۆ هەندە سەحابەی دیکە پێغەمبەر سەلەم ئەوەندە تەئکیدی لێ دەکاتەوە لەسەر هەندە سوننەتان کە ئەنەما واجبە لە بۆی ئێوانێ. لەبەرەوە دەبی ئەو شتانەمان ئاگا لێبی. تەنانەت حەدیثێکی صحیحمانەیە وابزانم لە بوخاری هاتووە، ئەو حەدیثەی کە من أحب الناس إليك رسول الله مثلا أبو بكر دوا لە ئافرەتان دەلێ عائشە. عەمری کوڕی عاص خوای لە ڕازی بی دەفەرمێ، ئەمن ئەو حەدیسەی ئەو ڕیوایەت دەکات دەلێت تازە بوومە مسلمان سێ مانگ پێچ بوو. جا ئەمەسا مستەفا سیباعی لە سیرەکەی خۆی باس دەکات دەلێت منی کردە قائیدی جەیشەک، چین لە بۆ منطقەک لەگەڵ کافران شەڕ بکەین، نزیکەی 500 نەفەر بوو ئەو سیریە. ئەو لەگەڵمان نارد ئەمەی نارد بەس منی کردە سەرکردەی جەیشەکە، بەڵام لە ناو جەیشەکە دوان لە خەلیفەکان لەگەل بوو، نازانم ئیمامی ئەبوبەکر و عومەر بوو، عومەر و عوثمان بوو، ئەلمیم دوانیان لەگەل بوو و سەحابەی گەورەی تریش زۆر لەگەل بوون. وەڵا چوین سەرکەوتنەشی مەزنمان بەدەستینا گەورە. دوای ئەوە کە گەڕاینەوە یەکسەر ئەمن لە دلی خۆم گوتم والله دیارە ئەمە ئەمن بە سێ ماگان بە پێش ئەو سەحابانە کەوتیمە لە دینداری و خواناسی و خواپەرستی و لەبەرەوە وتی با بچم پرسیار لە پێغەمبەر بکەم عەلەیهی سەڵات وەسەلام شێت لە هەموو کەسە خۆشتر دەبێت. پێیتی لەبەرەوە چیم تا بدێ تو. جا دەلێ کە گۆتم دەلێ یەک بە یەک صح ئەندە صحابەی گۆت هەتا دە پازەشی چون هەلەگەندە بم گوت وەڵا لەوانەیە لە ئاخری هەنایە من نی. جا دەلێت مستەفا سیباعی تعلیقێک لێدا دەلێ عەمر لێرە قەزیکە بە هەلە تێگەیشتبوو کە ئەو کرا بە سەرکردە، یعنی ئەوە نیشانەی ئەوە نییە لە هەموو ڕۆکەوە تو لەوانی دی باشتری. یعنی مەسەل ئێستەنگۆ خۆتان لە نێوان خۆتان لەوانەیە یەک لەنگۆ لە سیفەتێک زۆر باش بی بەڵام لە دە سیفەتان خراپ، یەکی دیکە لە هەر دە سیفەتان لەوانەیە دەرەجەی وەسەت بی، ئەوە باشتر دەبی لەوی دیکە. هەر بەمە کولە معدلی امتحانات خۆ خەیارە تەماشای هەموو پێکەوە بە شمولیەتی ئیسلام دەکا. نەفەرەیە مەسەل لە دوانە سەتی دەینی بەڵام لەوانەیە دی پەنجا و شێسی دەینی معدلەکەی لەوانەیە بتە شێست هەفتایە، هەر ئەوەندەیە با ئەو پەر بگەینتە هەفتایە، بەڵام نەفەرێکی لێ لە هەموو نەوەتی دەینی، خۆ سەتیشی نەینە بەڵام معدلی دەبتە نەوەت، چونکە بە عام دەرەجەکانی باش بووە. جا دەلێت مستەفا سیباعی بە ڕەحمەت بی دەفەرمێ ئەو عەمرە لەوەی لێی تێکچوو کە کردیە قایدی جەیشەکە، بەڵام نازانی لۆ کردیە قایدی جەیشەکە، دەلێ لەبەر دوو هۆکار بوو. یەک ڕاستە عەمر لە ڕووی سەرکردەی عەسکەری بەقوەت بوو، حتی هەندێک لە زانایان دەلێن ولد عەمرو قائدا، هەر عەمر بە سەرکردایەتی لەدایک بووە. هەندێک کەس هەیە سیفەتی وەکو خالی کوڕی وەلیدی جواب بوو. دەلێت دوو لەوەش گەورەتر لۆ عەمری کردە سەرکردەی ئەو جەیشە، ئەو مەنتیقەی شەڕەکە لێ ڕووی دەدا کافرەکانی ئەو مەنتیقە بەشێکی زۆری خزمی عەمری کوڕی عاز بوو. پێغەمبەر ئەوهای تەمەن زۆر حەکیم بوو، ئەو لەناو عەرەبان عەسەبیەتە بوو بەرە مال و قەوم. ئەگەر عەمری دانێ ئەوە خالوانەکانی و خزمەکانی نان شەڕ ڕەگە عەمری ناکەن، چونکە نانەوێ خوارزایان یا خالیان شکست بینی، بەڵکو لەوانەیە بە پێچەوانەوە ئەگەر لە بۆیان مەجالە بی بکەونە گەلی بۆی بەرامبەرەکە بشکێنن. جا دەڵێن فعلا لەو غەزایەوە ئەوە ڕوویدا، یەک لە هۆکارەکانی سەرکەوتنی مسلمانەکان خزمەکانی عەمر بن کەوتنە گەل مسلمانەکان کە زانیان سەرکردەی جەیشەکەیان ئەوەیە. ئیسلام مسلمان چاقی بە قومیەت و عەشیرەت و ئەوە نییە، لەسەر دین، دین لە پێشترە، بەڵام لە لای غێری مسلمان جاری وا دەبینا قومیەتەکە بە تایبەتی لەناو عەرەبان عەسەبیەت لۆ بنەمال و عەشیرەت و ئەوانە زۆر بووە، کەچی ئەو پیاوە لێ هەڵخەلەت ئەو سەحابە بەڕێزەیە لێرە ئەو دی بوو. مەبەستم لێرە چییە بەڕێزان؟ مەبەستمان لە سوننە وەکو قورئان نییە، زۆر گوری هەرچەندە قورئانیش دەبی هەندە جاران بچنەوە سەر ئەسبابی نزول، یعنی ئەو لە بە چ دابەزیە و چۆن دابەزیە و لەسەر وەکە مەکی و مەدەنی و ئاەتانە هەموو دەوری خۆی هەیە لە بۆ حکوم و بڕیاردان لەسەر شت، بەڵام بە تایبەتی حەدیث زیاتر، یعنی زۆرتر مثل تعاملی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام وەکو بەشەر ورد بین لۆ ئەو قسەی کردیە لەبەر چ کردیتی لەگەی شێ بوو چۆن بووە، یعنی شەرت نییە لە بۆم کەسێک وابی، یعنی سبحان الله ئەو ڕۆ پێشی با بڵێم عەسرێ شتەکەم ئەوە جێ لێگرت لە تەواضعی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام، ئەخە لەوانەیە لە بۆم خەڵکیش ئەوەی نەکا. دەلێن تەبیعاتی پێغەمبەر سەم وا بووە دوا عیشا زوو نووسیە، ڕۆژیشیان خەریک بوو بنووی و ویان نووسبوو. دایکمان عایشە دەژێرتەوە دەلێت پیاوەشی فەقیر هات لە دەرکەیدا وتیان بەرێ کێیە؟ وت وەڵا ئی پێغەمبەری خوا. دایکمان عایشە وت فلان کەسەیە، دەلێ هاتیمە ئەمن پێغەمبەرم داوەت کرد و ناخواردن. باشە ئێستا ئەو ناخواردن و داوەت و بەڵام کە گوتی فلان کەسەیە پێوسانی ئەوە پیاوی زۆر هەژار، یعنی ئەوە ئەگە لەوانەیە سەدەیەکی دەولەمەند باە نەچووە لەگەڵ، بەڵام دەلێ کە زانی فلان کەسەیە وتی باشە وا خۆم دەگۆڕم و تێم ئەوڵا دەێ ئەوەی خۆی بەستاوە و بەگەلی کرد. دوایە چۆ ئێرێ تەمەشا دەکا هەندە زۆی هینایە وردی کردیە هەندە ئاو و شت و نانێکی زۆی تەشتی کردیەتەوە. لەلێ پێغەمبەر کە خۆ اللهم بارك لنا فيما رزقتنا وقنا عذاب النار اللهم اطعم من اطعمنا واسق من ساقانا، یعنی کۆمەلە دوعای خێری لە بۆ کردووە لەوی دیکە زۆر دڵخۆش و کابرا و دوایەوە گەڕاوە. یعنی ئەوە تو دەبی بێی تەمەشا بکەی، خۆ ئەگەر بێ حەقیقەت لەوانەیە ئەو ئیشەی لە نەفەرێکی لێ قبول نەکردە، ئەسڵەن دەی هەر مەکروهە دوا عیشا بچی لە دەرکەی خەڵک بدەی. اینجا ئەوە کەی وەختی دەعوەت و ناخواردن و لێ، بەڵام ئەو پیاوە تایبەتمەندیش ئەوە ئەسڵەن وات دەرسی تەواضع و. خاشیبوون لە پێغەمبەر وەربگیرێ عەلەیهی سەڵات وەسەلام، ئیهتیمام و بایەخ بە فەقیر و هەژاران بدرێ، بەڵام ئەوە مەعنای ئەوە نییە خەڵک وەکو ئەو پیاوەی بکە. نا، یعنی تەماشاکەین ئەو فەرمایشتە جوانانە هەمووی دەرسی زۆر گەورەی لە ناودایە بۆ ئەوەمە لە قەزیی سوننە باش حالی ببین. سوننە بەو شێوازەی نییە کە بڵێن بە ڕەهایی و فەرمایشتەکەت لۆ هات. ئێستا یەک لە موسیبەتە گەورەکانی زاهیریەکان چ بوو؟ مەزهەبی زاهیری لۆ نەبوو مەزهەبێکی موعتەبەری زۆر زاهیری مەزهەب. ئێستا ئەوانەی کە بەشێک بە ناوی کتاب و سوننان جاران قسە دەکەن یەک لە مشکلە گەورانیان ئەوەیە، یان یەکسەر حەدیسێک دەین تەواو لە شتێکی جزئیاتێکی زۆر زۆر بەشیت بەسیتە حەلا و هۆریایەک لەسەر دروست دەکا کە لێ دەپێچێ و بەدوایدا دەچی لەوانەیە هەموو مەسئەلەشی مختلف فيها، یعنی بابەتەکە خلافەکی فقهی لەسەرە و حتا دنیا خراپ دەبێ و خلافە لەسەرە. تاچی ئەوەندە زەبەلاح و زەق و گەورەیان کردیە و مشکلێکی گەورە لەسەر دروست کرایە، ئەوە لە جێگای خۆی نییە. تو کەیەوە نە پەیوەندی بە عەقیدەوەیە نە پەیوەندی بە بیر و باوەڕ و کافربوون و مسلمان هەیە و ئەوە دەبی لەو بابەتانە ئاگامان لە خۆمان بی. بیستە جۆری دووەم لە جۆرەکانی سوننەت، أنواع السنة من حيث السند، لە ڕووی سەنەدەوە، یعنی ورودها إلينا، کو لە بۆمان هاتیە. سوننە لەو ڕۆوە لە لای جمهور دەبتە دوو بەش، سوننە متواترە و سوننەت ئاحاد. لا حەنەفیەکان بەشێکی دی لەو نێوانە دادنێن ناویان لێنان سوننەی مەشهورە. حەنەفیەکان لۆ ئەوان دانە ئێستا باس دەکەین. سنەی متواترە چییە بەڕێزان لە ڕووی سەنەدەوە؟ وهي هي ما رواها عن رسول الله صلى الله عليه وسلم في العصور الثلاثة الأولى جمع يمتنع في العادة تواطؤهم على الكذب. ئەو فەرمایشتەیە کە کۆمەلە سەحابەک لە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام ئەو فەرموودەیان وەرگرتووە، ئینجا لە دوای سەحابانیش کۆمەلە تابعینێک لە سەحابانیان وەرگرتیە، لە سەردەمی دوای تابعینیش کە تابعی تابعینن کۆمەلە تابعی تابعینێکیش لە تابعیەکانیان وەرگرتیە. ئینجا عاتەن تەواتور هەندێک ژمارەیان لۆ دانە پێنجە شەشە هەیە گۆتیان دەیە، بەڵام زۆربەی زانایان لەگەل ئەوەن دەلێ مەرج نییە بە ژمارە، المهم جەمع بن، بەڵام جەمعەکە ثقل و گەوراتی و متمانە پێکراوبوونی شخصەکان مهم، حافظ بن، متقن بن، عادل بن، ضبط بن، اینجا مجموعەک بن لەوانە مجموعە لە مجموعە لە مجموعە دەگەڕێتەوە هەتا دەبتە تابعی تابعین، دوای تابعی تابعین تدوین دەکرێ حەدیث، کەواتە ئەوە حەدیثی متواتر، ئەوە پێی دەوترێ متواتر. جا ئەو تەواتورە دوو جۆرەیە، متواترة لفظا یا لفظيا یا متواتر لفظي یا دوو متواترة معنويا یا معنى یا متواتر معنوي. متواتری لفظی چییە؟ هەر ڕێک وەکو دەقەکە کۆمەلە سەحابە ڕێک بەو دەقە لە پێغەمبەریان وەرگرتی عەلەیهی سەڵات وەسەلام، بەو دەقەش گەیاندیتیانە تابعین، تابعیش بەو دەقە لە دەگەیاندیتیانە تابعی تابعین. وەکو ئەو فەرمایشتە من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار، ئەوەی بە درۆ بە عەمدەن درۆ بە سزاری من بکات ئەوە لە ئێستەوە شوێنێک لە ناو جەهەنەم بۆ خۆی با دابین بکا. هەندێک لە زانایان دێن ئەو حەدیسە نزیکەی 150 سەحابە ڕیوایەتیان کردیە بەو لەفزە، کاتەوە متواترە. ئینجا لە دوای سەحابان زیاتریش تابعی تابعین زیاتر. ئەدی متواتری معنەوی چیە؟ ئەو بێ متواتری لەفزی بە نەفسی لەفزی. ئەدی معنەوی، معنەوی نا حەدیث چەند حەدیثێکمان هەیە لەسەر یەک بابەتە، بەڵام هەر یەکەو بە شێوازە کاتێ بە لەفزەکان جیاوازە، بەڵام معنایەکانیان نەفسی معنایە. ئێستا دەربارە حەدیثی نیەت لە کردەوە، حەدیثی کە پێویستە لە کردەوەکان نیەت هەبی بە زۆر شێوازاتیە. یەک لەوانەی کە حەدیثەی پێشتر لۆتان ما خوێندەوە ئینەمە الأعمال بالنیات، ئینجا تەمەشا دەکەین ئەو حەدیثە بە شێوازی تریش هاتووە. مەسەلێ کاتێ وتی ئەی پێغەمبەری خوا کامیان ئەوانەی دەچنە غەزایە لە بۆ خوایە، فەرموویتی هەیە غەزایە دەکات لە بۆ ئەوەی بڵێن پیاوێکی ڕەشیدە، هەیە لە بۆ ئەوەی مەسە بەرامالی خۆی بەسەر بێخی، هەیە لە بۆ پارەیە، هەیەش لە بۆ ئەوەی أن تكون كلمة الله هي العليا، ئەوە في سبيل الله. وگاتەوە باسی نیەت دەکات. پێغەمبەر لە فەرمایشێکی دەفەرموێ دوو مسلمان بکەون بەرامبەر یەک، ئەگەر یەکدیان کوشت قاتل و مقتول في النار. گوتیان باشە ئەوە. قاتلەکە ئەدی لۆ مەقتولەکە دۆتی ئەویش مەبەستی کوشتنی بەرامبەرەکە. کەواتە هەموو چییە؟ هەموو مەقسەدەکە نیەتە. کەوابی لێرە ئەو حەدیسانەی کە لەسەر نیەت ئەگەر بە ئاحادی شاتبی، یعنی ڕاویەکان نەگەیشتبینەوە تەواتورەوە، بەڵام ئەوە ئاحادە دوو نەفەر، ئەوەش ئاحادەشی دوو نەفەر، ئەوەش ئاحادەشی چار نەفەر، ئەوە سێ نەفەر، ئەوە دوو نەفەر، لە کۆمەڵی هەمویان پێکەوە هەمووش بابەتیان نیەتە لە کردەوە، کاتە بە هەمویان دەبنە چێ متەواتر. بەڵام ناگوترێ متەواتری لەفزی، لۆ چکە هەمویان لەفزەکان وەکو یەکوانیە، معنەوی پێی دەگوترێ متەواتری معنەوی. ئەوەشمان هەیە. ئەوە جۆری یەکەم لە حەدیث. طبعا جۆری دووەمین لە حەدیث بە ڕقم سێەکە لێرە لاین بۆ چکە دووەمەکەەوە مەشهورەکە بەزی حەنەفیەکانە. جمهور دەلێن هەر حەدیثەک لە سەردەمەک لە سەردەمەکان ئەو مەجموعەی لێ کەم بووە، ئەوە پێی دەگوترێت چ؟ حەدیثی ئەحاد. مەسەر بڵێن بۆ نمونە لە سەردەمی سەحابان دوو نەفەر ڕیوایەتیان کرد، کاتە نەبوو متەواتر. با لە سەردەمی تابعین و تابعی تابعینیش بوو بێ چ؟ متەواتر. یان ئەسڵەن لە هەر سێ سەردەم نەبوو متەواتر، هەر ناوی ئەحادە. کەواتە لای جمهور چ هەیە؟ حەدیثی ئەحاد هەیە، حەدیثی متواتر هەیە. لەبەرەوە سوننەی ئەحاد لای وان چییە؟ هي ما رواها عن رسول الله صلى الله عليه وسلم آحاد كواحد أو اثنين أو جمع لم يبلغ حد التواتر. حدیثی ئاحاد چییە؟ ئەوەی ڕیوایەتێکی دێ پێ یەک یان دوو یان کۆمەڵێک نەگەیشتە حەدی تەواتر، چونکە وتمان تەواتر خلافە هەیە، دەلێت دە تەواترە، مەکەواتە ئەگەر سێ و چوار و پێنجیش بی تەواتر نییە لەسەر ڕەئی هەندێک لە زانان. ولم تتواتر، ئینجا لە سەردەمی تابعین و تابعی تابعینیش نەبوو تەواتر، ئەو بێرێ حەدیثی ئاحاد. یاخود تەنانەت ئەگەر وات لە سەردەمی تابعی و تابعینیش بوو تەواتر، هەر لە لای جمهور حەدیثی ئاحادە. ئینجا زۆربەی حەدیثیش لەو نەوعەیە. بەڵام حەنەفیەکان چ دەلێن؟ لەبەر هاتنە سوننەتێکیان لەو نێوانەی دانا ناویان لێنە السنة المشهورة. سوننەی مەشهورە چییە؟ ئەوان سوننەی مەشهورە لەلا ئەوەندە گەورەیە نێزیک دەبتەوە لە سوننەی متەواتیرە. ئەویش چییە بەڕێزان؟ لۆ ئەویان دانایە پێناسەی دەلێ هي ما رواها عن رسول الله صلى الله عليه وسلم عدد لم يبلغ حد التواتر باشا كواحد أو اثنين ثم تواتر في عصر التابعين وعصر تابع التابعين. دەلێت ئەو حەدیسەیە کە ئەوە ڕیوایەتی کردووە لە پێغەمبەر عەلەیهی سەلات وەسەلام نەگەیشتە حەدی تەواتر، لا یعنی کاتە ڕیجالی سەنەدەکە سەحابە بیبێن بۆ نمونە یەک بیان دوو بی، بەڵام دوای ئەوان تەواتر دروست بوو. دەلێ حەنەفیەکان باشە لۆ ئەوەتان گەیاندە دەرەجەی با بڵێن متەواتر یان نزیکتان کردەوە لەوە، لۆوەش ئاحاد نەبوو. خۆ تۆ ئەگەر لە هەر طەبەقە کەم بوو خەلەل دروست دەبی لە حەدیسەکە. ئەخر ئەوان دەلێن لێرە خەلەلەکەی کەمبوونەکەی لە سەحابانە، سەحابە وەکوانێ دینینە، ئەگەر دوو نەفەریش بوون لەبەرەوەی هم عادلون و زەبتن كأنما مقابل 20 نەفەرە. مادام لە عەسری تابعین و تابعی تابعین بوو تەواتر، ئەو حەدیسە بەقوەتە. لەبەرەوە لە لای وان دەلێ زەنێکی زۆر بەقوەت لۆمان دروست دەکا وەکو یەقین لێ دەکا. حتی لە لای وان حەدیسی مەشهور دەتوانی دوایە باز دەکەین یعنی قورئانی عام پێ تەخسیس بکرێت، لەبەرەوە دێ بەقوەتە. جا لێرە ئەوە مەنزیلە کە لە نێوان چییە؟ هەردوو مەنزیلانە. بەڵام لە لای جمهور حەدیسی مەشهور چییە؟ ئەویش ئاحادە. ئەوان پێوە ڕێکیاندانەیە یان لە لای ئێمە متەواتر لەو سێ سەردەمە دەبی هەمووی مەجموعەک بن، و عاتەن مەجموعەکەش هەموو شروطی حەدیسی صحیحیان لێبێتە دی. بەڵام لە لای حەنەفیەکان ئەگەر وەها نەبێت دەبتە ئاحاد. لا حەنەفیەکان دەلێن ئەمە لەگەن گۆینە ئەگەر لە هەر سێ سەردەمان ئەوی تر بوون، یعنی ئاحاد بوون. بەڵام ئەگەر بەس لە سەردەمی سەحابان ئاحاد بوو دوایە بوو متەواتر، نا، چونکە سەحابە ثقلی خۆیانەیە، ئەوانەی دیکە دەبی متەواتر بین. ڕاستە ئەو کاتی مە ناوی لێ دەنین حەدیسی مەشهور. کەواتە لای جمهور متەواتر و ئاحادە، لای حەنەفیەکان متەواتر مەشهور اینجا لەگەڵ ئاحاد. شروط العمل بسنة الآحاد طبعا جمهوری عولەمایان هەمووی متفقن لەسەر ئەوەی تا ئەگەر حەدیسەک ئێمە بلێین ئەو حەدیسە قبول بی، چونکە زۆربەی حەدیس ئاحادە، سوننەی متواترە کەمە، دەگەین 200 تان، دەگەین 300 تان، دەگەین 150، ئەوەندە زۆر نییە. زۆربەی حەدیس ئاحادە. جا حەدیسی ئاحاد يفيد الظن، بەڵام معنای کە دەڵێن يفيد الظن ئەو معنای ئەوە نییە قبول نییە، چونکە ما ئاگامان لێبی شەکمان هەیە لەگەل با بلێن ظنمان هەیە، شەک وەکو بلێن 50 بە 50ە، لەسەرەوەی شەشی دەبتە ظن. ئینجا ئەگەر وات و مکاتە دەبتە ظن، یعنی احتیمالی ناجح بوون هەیە، بەڵام لێکۆلینەوەی پێویستە. ئەو ظنەیە ئەگەر شەرت و شروطەکانی حەدیسی صحیحی لێهاتە دی، ئەو حەدیث ئاحادە قبولە، کە زانایان بە ئیجماع پێنج شەرتیان دانایە عولەمای حەدیث، ئەوە هەموو متفقن لەسەر ئەو پێنج شەرتە. پێنج شەرتەکەش چییە بەڕێزان؟ ئیتصالی سەنەد، کاتا حەدیثی مەقطوع ضعیفە نابی قەطع هەبی. دوو چییە؟ ئەوەی ڕاویەکە عادل بی، کاتە گەر عادل نەبوو قبول نییە ڕاوی. سێ ضبط بی، کاتە گەر مەضبوط نەبوو، خەوی لێ دەکەوت، پیر بوو، ئەختیار بوو، لە بیری دەچوو، ئەوانە حەدیثی ضعیف دەکا. ئەو سێ شەرتە لە سەنەدا. دوو شەرتمانیشەیە لە چییە تێتەدی؟ دوو شەرتیشمانەیە لە ئەبیدی تێتەتی با بلێن بۆ نمونە لە مەتنەکە، ئەویش ئەوەیە شاز نەبی و معلل نەبی، حەدیسەکە شاز نەبی و معلل، ئەوەش دوایە باس دەکەین شاز معنای چییە و معللیش معنای چییە. کاتە ئەو پێنج شەرتە لە هەر حەدیسەکاتە دیک لە حەدیسی ئاحاد پێی دەگۆترێ ئەو حەدیسە حەدیسێکی صحیحە. ئەو شەرتانە یەک لێی ناتە دی پێی دەگوترێ حەدیسێکی زەعیفە یان قبول نییە. حەنەفیەکان لەگەڵ مالیکیەکان جگە لە ئەو پێنج شەرتە هەندێک شەرتی دیکەشیان ئیزافە کردیە. ئەوە لەبەرەوەی درێژ دەبتەوە، بە حەول و قوتی خوای پەروەردگار حەول دەدەین لە دەرسی داهاتوو شروطە ئیزافیەکانی حەنەفیەکان چییە دانایە لەسەر ئەو پێنج شەرتە، شەرتی کانی مالیکیەکانیش چییە ئیزافە دایان نایە لەسەر ئەو پێنج شەرتە و لۆ دایان نایە، سەبەبەکانیان چییە کە بەدانانی ئەو شەرتانەی ئیزافی حەنەفیەکان و مالیکیەکان بوویتە هۆکارە بۆ ئەوە بەڕاستی خلاف لە ڕووی فقیەوە دروست ببی لە نێوانیان لە زۆر مەسئلە لە مەسائلی فقی ئیسلامی، چونکە دائما فقه پشت بە چ دەبەستی؟ بە ئوسول. لە ئوسول خلاف دروست بوو، لە فقیش خلافەکە دروست دەبی، بەڵام حجەتیان چییە لەبەر چ ئەو شروطانیان دانایە ئیضافی؟ ئەوە لەگەڵ ئەو بەشەی دیکەمە لە بابەتی سنە بە حەول و قوتی خوای پەروەردگار لە دەرسی داهاتوو باس دەکەین. وآخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.